نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمد۔ اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اور دور دور ہر جاگہ کہ منی آواز سر بی، منی آ مخلصیں گوشداروکاں، درساں چہ ساری ما اللہ ءِ شکر ادا کنیں کہ اللہ رب العالمین ءَ 15 اگست ءِ روچ ءَ پوریں دنیا ءِ مسلمانانا، عالم اسلام ءِ مخلصیں مسلمانانا، ہما مسلمان کہ وتی اسلام ءِ محبت، اسلام ءِ دوستی آنی دل ءِ توکا است انت، اللہ آنا مزنیں یک فتحی، یک مزنیں خوشخبری، یک مزنیں خوشی ءِ پیغامے، مزنیں خوشی پیش داشت۔ ہمینچو اے خوشی ءَ را تذکرہ کنگ بہ بی، ہمینچو اے خوشی ءِ اظہار بہ بی، کم انت۔ آ خوشی کابل ءِ فتح، افغانستان ءِ فتح، اسلام ءِ فتح، جہاد ءِ فتح، دین ءِ فتح، حق ءِ فتح، قرآن ءِ فتح، محمد رسول اللہ ءِ فتح، پوریں دین ءِ مکملیں نظام ءِ فتح۔ اللہ پاک ءَ مارا و شمارا وتی حیاتی چمانی گوما وتی زندگی ءِ توکا پیش داشت۔ یقین بکنت، پوری دنیا ءِ عالم کفر ءَ را اللہ پاک ءَ یک ہتھوڑی جت۔ ہر تجزیہ نگار، اکثر اینکر، میڈیا وغیرہ، اے درساں مل کر بس یکیں گپ ءَ را جتگ ات کہ امریکہ ءِ دیما اے چے کت کنت؟ آ ٹیکنالوجی ءَ لیس، آنی کرا چیئے کمی نیست؟ آنی کرا کجام چیزے کمی نیست؟ اے چی انت؟ ایشاں یک ہفتگی تو ختم کنت۔ لیکن یاد بدار اے گپا، یک نیمگیا تئی ٹیکنالوجی بیت، دومی نیمگا تئی دین و مذہب بیت، یک نیمگیا سائنس، یک نیمگیا مذہب۔ ہمیشہ جیت مذہب بیت۔ سائنس صرف اور صرف ترا سرسری گپے جنت۔ سائنس مطلب کیلکولیٹر، یک مثالے۔ یک مردمے ءَ را اگر لک کلدار است انت، کیلکولیٹر گوشی اگر لکے تو زکات ءَ کشے 2500 در کیت۔ یعنی سائنس گوشگائیں کہ لک کم بکنت۔ اور حقیقت اشیں کہ 2500 کم مکام بچی چچو 97500۔ لیکن اللہ گوشگا انت، اللہ قرآن گوشگا انت کہ نا، تو لکے زکات کے کشے، ای کم نکا، ای بڑیت۔ یک دہکانی روگائیں وتی گلے کشگے واسطہ، آئیارا 5 گونی یا 10 گونی گلہ گوں روگائیں۔ سائنس گوشگا انت کہ ای دہیں گونیاں چنڈگا، ایشی دہیں گونی کٹتا، ایشرا نقصان، ایشی دہیں گونی ختم۔ لیکن اللہ گوشگا انت نا، ایشاں کہ تو چنڈے، ایشاں ما کشی، مرچی 10 گونیاں، باندا 10 ٹرک بیار و ادا چی لوڈ کنوں۔ تو یک نیمگیا سائنس، دومی نیمگا قرآن۔ ہمیشہ دنیائی لیول مردم آ کہ مذہب آ چی وتارا یعنی کہ دور داری یا مذہب لحاظا کمزوری، آ سائنس نیمگا متوجہ بیت۔ آ سائنس نیمگا روتی، آئی دماغ، آئی ذہن درو بس سائنس نیمگا تک روت و سر بیت۔ لیکن آ کہ اللہ ءِ قرآن، مذہب ءِ گوما تعلق داری، آ اللہ ءِ گپ ءِ نیمگا وتی نظر ءَ مرکوز کنت، وتی نظر ءَ ہمودا بارت۔ یاد بدار کہ ہمیشہ گپ اللہ ءِ بیت۔ پوری دنیا مروچی کوارگا انت۔ پورے عالم کفر مروچی آہاں دست وتی سرے توکا کتگ انت کہ ای مردماں مارا جت، نہ اشانا بقول آہانی اکشی و انسان بھی نہیں، آ زمانہ اشانا انسانیت چی بھی در کتگ ات کہ انسان نہیں، ہم اشان انسانی حقوق بھی دات نہ کنن۔ انسانی حقوق دیگا اقوام متحدہ اشانی تیار نیت۔ ای چیاں گوشی بس بلائیں پاگ بستا، بلائیں کوٹ گورائیں تو چادری بڈائیں تو ای نو مطلب مارا کٹت کنن کہ ما مطلب چچو تعلیم یافتہ۔ لیکن یاد بدار منی عزیز، اللہ برحق، اللہ رسول برحق۔ لہذا اللہ و اللہ رسول گپ پتھر کی لکیر۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم پورے دور پدا تازہ بوت، فتح مکہ دور پدا تازہ بوت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پوری زندگی جو تکلیف اتاں پدا تازہ بوت، پورے جہاد و پوری زندگی مقاصد پدا تازہ بوتن۔ یہ جو 20 سال عرصہ گوست، یہ 20 سال مسلمان ترارا یک فتحی دات اور آئندہ ترارا مضبوط کت اور آئندہ ترا مزید کو اللہ گما تعلق پیدا کنگے ترا سکینی دات۔ اگر ای کابل فتح چی باوجود، 46 ملکانی مل کر اشانی جنگا چی باوجود، اگر اشان فتح کو تو من تو اگر پدا بھی ہما بباں، گڑا باز افسوس مقام، افسوس گپے۔ بایدیں منی تی مورال بلند بہ بیت، منی تی عزائم بلند بہ بنت، من تو مزید وتی اللہ گما شر تعلقات بداراں کہ آ اللہ کہ دنیا توکا وتی وعدہ برحق کو، گڑا آئی وعدہ ہمشے کہ من ترا قیامت جنت دیں، آئی گپ کدی غلط نہیں۔ سبحان اللہ۔ سورہ توبہ توکا اللہ پاک مومنانی گما مخاطب انت۔ اللہ مومنانا خطاب کنگا انت۔ او مومناں، اللہ ای خطاب آرا بسمجھت۔ اللہ پاک فرمانی، ہر کجام مردما کہ کلمہ ونت، لا الہ الا اللہ محمد رسول اللہ، آ در اصلا بہا بوت۔ گوں ہمے کلمہ وانگے گوما آ بہا بوت مکمل طور پر، اللہ آئی سودا جت۔ تو نوں اللہ ءِ یک فوجی بنتے، اللہ ءِ بنائتگیں یک ملازمی تو بنتے، تو اللہ ءِ فرمان بردار بنتے، تو اللہ ءِ بندہ و آئی حکمانی سرا سر تسلیم خم کنوکی بنتے۔ اللہ پاک فرمانی، ان اللہ اشتری، بے شک کہ اللہ بہا زرتا، اللہ خرید کتا، من المؤمنین انفسهم و اموالهم، اللہ پاک ءَ مومن ءِ جان بھی بہا زرتا، آئی مال بھی بہا زرتا۔ نہ تئی جان تئی انت، نہ تئی مال تئی انت۔ اے جان بھی تئی نہیں، اے مال بھی تئی نہیں۔ من تو مروچی وتی جان ءَ را بھی وتی سمجھتا، وتی مال ءَ را بھی وتی سمجھتا۔ ہمیدا چی من نقصان ورگا۔ اگر یک مردمے ءَ را اللہ مال داتا، دین ءِ جاگہ خرچ نہ کاں، غریب و مسکین ءِ سرا خرچ نہ کاں، اللہ ءِ حکم، وتعاونوا علی البر والتقوی، نیکیں کارانی توکا، تقوی ءِ کارے توکا وتی مالا خرچ بکن، لیکن اے تیار نہ انت۔ زکات ءِ کشگا تک تیار نہ انت۔ چیا کہ آئی ءِ دماغ ءِ توکا ہمے گپ ایں، اگر من بر و تقوی ءِ توکا خرچ بکئی، منی مال کم کم، منی مال جہلا روت۔ حالانکہ اللہ پاک فرمائنیت، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اگر شما ایمان کارے چو صحابانی وڑا، گڑا شما بزاں ہدایت ءِ سرا ات۔ صحابانی پیما شمارا ایمان آرگی انت۔ منافقاں گو، قالوا انؤمن کما آمن السفہاء۔ آیا ما ایمان بیاراں ہمے پیما کہ بے عقلاں ایمان آورتا؟ اشانا عقل کجیں، وتی مالا بھی خرچ کنگا انت، وتی زمیناں بھی دیگا انت، وتی جانے بھی پرواہش نیست۔ ما عقل منداں، ما وتی مالا سنبھالاں، وتی جانا سنبھالاں، وتی جائیدادا سنبھالاں۔ اللہ اعلان فرمائیت، الا انہم ہم السفہاء۔ اشانا بگو شما پرلا درجہ وت بیوقوف ات، بلے شمارا شعور نیست۔ شمارا ہمے گپے شعور جند نیست۔ ہمے گپے شمارا عقل نیست۔ شعور یک بلاہیں چیزے، ہر یک کارا نہ ملیت۔ وقتی کہ صحاباں کت و پیش داشت، اللہ آیت نازل کنگا انت، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ اللہ شمے برانا، تقوانا، شما ہما قدا سر نبے، شما بر و تقوی ہما درجات حدوداں سر کت نہ کنے، جب تک کہ شما وتی محبوبیں چیزاں من اللہ را دات مکنت۔ لن تنالوا البر، نیکی جو آخری حداں، آ حداں شما سر بوت نہ کنے، حتی تنفقوا مما تحبون، آ چیزے کہ ترا سک دوست انت کہ تو وتی دوستیں چیزا اللہ را دات مکنے۔ انسان ءَ را وتی دو چیز سک دوست بیت، جان و مال۔ صحاباں وتی جانانی بھی قربانی پیش کو۔ وقتی کہ ابو الدحداح آیت ءَ را اشکو، فوراً شت، مشورہ چہ کس نہ گپت۔ فوراً شت، دو باغی استت۔ ہما باغ کہ مدینہ مسجد نبوی دیم پہ دیما انت۔ واجہ ہر وقت باغ توکا روت، واجہ ری باغ سک پسند انت، باغ نام بیرہا انت، واجہ بے انتہائی باغا پسند کنگا انت، واجہ ری باغ آپ سک دوست بی، ای باغ اللہ رسول را سک محبت است کہ واجہ ہر وقت ہمیں صحابی باغ توکا روت۔ سبحان اللہ، اے صحابی روتی جنینا را آواز دنت، جن و چک باغ توکا انت۔ بیا، بیا، باغا چی درا کہ باغ سودا من جتا۔ گوں کے سودا جتا؟ گوشی اللہ گوما۔ جنینا گو قد ربحت، گڑا تو کامیابیں سودائی جتا۔ فوراً وتی چکانا زرت و باغا چی درت، گلا چی بال مرد و جن کہ اللہ راہ ما دات، اللہ گوما ما بہترین سودائی جتا۔ ای پیم نبی وقتی کہ معلوم بوت، اللہ رسول فرمائنت، تئی واسطہ جنت ءَ چچو باغاں کہ آئی آپ چو شیرکن و وش انت۔ چونیں بہترین سودائے تو جتا۔ صحابہ نہ وتی مال چارت، نہ جان چارت، گڑا صحابہ دین، زندگی توکا دین چچو عروج توکا ات۔ چچو عالیشان ات۔ تو منی عزیز، صحابہ وتی کدی بھی جان نہ چارت، کدی بھی۔ ہر جنگ ءَ گوں آمین، اللہ رسول فرمانے گا، برونت تبوکا درو روگا، آمین یل دے، آمین ضرورت نہیں۔ ای پیم تو اللہ پاک فرمانی، چیا شما چوش کنت؟ وجہ اشی کہ من شمارا بہا زرتا۔ مومن انچو کہ ایمان کاریا بہا انت۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ ترا جنت عوض اللہ تی سودا جتا۔ تئی جان و مال اللہ ءَ، تو جنتی۔ ای وڑ یعنی اللہ تی سودا جتا۔ نو وقتی کہ مومن مال و جان اللہ بہا زرتا، گڑا آئی نہ مال آئی نہ جان آئی۔ لیکن چونکہ ما یک انچیں دوری توکائیں کہ ما نہ مال اللہ را دات کت کنا، نہ اللہ را جان دات کت کنا۔ اللہ پاک چی فرمائنی؟ ترا چی کنگی انت؟ یقاتلون فی سبیل اللہ، آ کہ مومنی اللہ راہ قتال کننت، فیقتلون و یقتلون، وت بھی کشگ باں و ایدگران بھی کشنت، وت بھی جنگ بنت و ایدگران بھی جننت۔ یعنی آ مجاہد بنت۔ اللہ پاک فرمانی، وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل، وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ تورات توکا کہ حضرت موسیٰ سرا نازل بوتا، انجیل تہا کہ حضرت عیسیٰ سرا نازل بوتا، اور قرآن تہا کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا نازل بوتا۔ ای اللہ پاک فرمانی، من وعدہ کتا، ای منی وعدہ انت۔ اور اللہ پاک فرمانی، ومن اوفی بعہدہ من اللہ، منا چی مستریں وعدہ خیالداری کنوک، وعدہ پورا کنوک دے کئے بوت کنت؟ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ۔ ای سودائے مبارک بدے ہما مردمانا کہ وتی سودائے سرش داشتا۔ خوشخبری بھی بہ ہما مردمانی واسطہ کہ آئی سودا برجم داشتا، یعنی وتی جان و مال پرواہ نداراں، جنت عوض اللہ دستا وتارا بہائش کتا۔ ای سودا کے برجم داری، آرا خوشخبری بدے، آرا مبارکباد بدے۔ وذلك هو الفوز العظيم۔ اور ہمیں مستریں کامیابی، دنیا و آخرت مستریں کامیابی ہمیش انت۔ دنیا و آخرت مستریں کامیابی بس ہمیش انت۔ یقین بکا، واللہ اگر شمارا باور کنت، ای جو فتح مبین اللہ پاک نصیب کتی مجاہدانا، ای یک عظیمیں مئے گو شمئے مومنانی واسطہ ایمان تازہ کنگ و ایمان پختہ کنگ یک موقعے۔ ایمان پختہ بایدے ببیت۔ مروچی انڈیا کوارگا انت۔ اللہ پاک آئیے 15 اگست آزادی روچا آنا غم دات۔ اے روچا آنی دل نان نیت، اے روچا آہانا کندگ نیت، اے روچا آہاں خوشی نہ بنائینت، اے روچا آہاں وتی جھنڈا و چیزانی دیما ہچ وڑا گلی اظہار کت نکو۔ اے روچ اشانی غم و غصہ روچ ات، چیا کہ اے بھی اسلام ختم کنگ خاطرا، مجاہدینانی جنگ خاطرا، دین ختم کنگ خاطرا، اشی یک بلائیں حصہ اود گون بوتگوں۔ اللہ دنیا را پیش داشت۔ پوری دنیا دیست، پوری دنیا دیما واضح کت کہ ایشی چے وڑا اودا وتی پنجگ مان کتگ اتاں، لیکن اللہ فرمانیت، ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ ایشاں مکر کت گوں اللہ گما، بلے اللہ گما تو مکر کت کنے؟ اللہ تی مکرا تئی چک و گردن کنت۔ تو منی عزیزاں، یقین بکن، ہما بی بی سی و ہما مخلوق و ہما کہ اشاں چے نہ کت، مرچی ہما یعنی کہ تعریف لگتگاں، ہما بسمجھ کہ دست و پاداں کپتگاں، ہما بسمجھ کہ اشانی یعنی تسلیم کنوک و منوک بوتن۔ اور اشاں بھی الحمدللہ انچیں معافی نامہ اعلان کت کہ دنیا حیران بوت۔ ورنہ امریکیاں و ادا دشت لیلا ءِ توکا 10,000 مردمانا کینٹینانی توکا بند کت۔ آہانا انچو چوش کت کہ آ انسانیت، مردم خدا قسم سور ءِ گوما چون کنت۔ خنزیر، آئی ءِ گوما یک مردمے کہ انسانی بہ بی چو کت نہ کنت۔ بالکل سور ءِ گوما کوئی بھی شریں انسانی اے سلوک نہ کنت کہ ایشاں مجاہدانی گوما کت۔ لیکن ہمے مجاہداں پر ایشانا معافی اعلان کت۔ لیکن ایشاں وتی ترسا چی جہاز لچک بوتا، ای جہاز پہ بانزل لچک بوگا، پہ انجن دارگا تو یعنی کہ امریکہ سر بے۔ آسمان ءَ چی پدا دوبارہ کپتگاں، ترکتگاں، یقین بکن۔ ای پیم، یعنی ترس اللہ پاک اشانی دل ءِ توکا دات۔ تو منی عزیزاں، جہاد ءِ گوما یک بلائیں دشمنی 20 سال ءِ توکا بوت۔ صرف ای نہیں کہ افغانستان ءِ گوما، لفظ جہاد ءِ گوما دشمنی۔ انچو دشمنی کہ اگر کسی مجاہد جہاد ءِ ناما گیت تو بسمجھ کہ دہشت گردی۔ اگر یک مجاہدے جنگ بی، آ بزاں ہلاک انت۔ اے چطوری دوری سر و چک و گردنی عاجز، شہید ہلاک و مجاہداں را دہشت گرد گوشنت۔ اے یعنی ہما دورا اے شعر الحمدللہ من ونتا کہ مشرفی خوف دنیا توکا طاری بوتا۔ سمجھتے نا؟ مشرف ءَ چی نہ کتگ ات؟ ہما مشرف ءَ کہ عبدالغنی برادر ءَ را زنجیر گٹا داتگ ات، چو مثل حیوانانی پیما، مرچی عبدالغنی برادر افغانستان ءِ صدر بنت اور ای مشرف تحت سر کپتا بیمار انت۔ وتلک الایام نداولها بین الناس۔ آ کہ آ روچی وردیانی توکا ات، میں کسی سے ڈرتا ورتا نہیں۔ آ کہ زنجیرانی توکا ات، مروچی ترا اللہ پیش دارگا انت، زنجیر والا عزت پوری دنیا توکا، اور آ کہ وردی والا آ تحت باہوٹ انت۔ منی عزیزاں، انگا اللہ ءِ محبت شمئے دلا پیداک نیت؟ انگا اللہ ءِ گوما شما وتی کنیکشن و دوستی ءَ مضبوط کنگ نہ لوٹت؟ خدا ءِ قسم، اللہ ءِ گوما تعلق ءَ مضبوط بکنت۔ اللہ پاک فرمائنی، التائبون العابدون، آ مردم کجام انت کہ آ مردماں منی گوما سودا جتا؟ آ کجام انت کہ آ کلمہ ونت و منی و آہانی سودا لگت؟ آ ہما انت کہ توبہ کنوک انت۔ اگر غلطی کناں، پدا توبہ کننت۔ توبہ کنوک انت۔ انو گزشتہ روچ آسمی بلوچ ءِ جو مسئلہ چلتگ ات، یقین بکن، آسمی باز زبردستیں مردمے، بگو چیا؟ فوراً ماشاءاللہ علمانی کرا اتک و وتی تجدید ایمان و تجدید نکاح اش کت۔ واللہ، ہچ، بالکل گوشی من تسلیم ہوں، من نزانتا۔ یہ ممکن ہے یا مسلمانی چیزی مزانت، بالکل گوشی من نزانتا، من کہ بزانتی من چو چو کو۔ تو بالکل مرد تائب بوت اور آسمی من ترا سلام پیش کی کہ تو یک بلائیں عملی کت اور تو پوری دنیا توکا، یعنی کہ تو ای ثابت کت دات کہ اگر مردمی غلطی کا، وتی غلطی سرا نادم کہ بیتے، آ اللہ را دوست بی، التائب حبیب اللہ۔ التائب من الذنب کمن لا ذنب لہ۔ ما ہمینچو ای عملا، ہمینچو ای گپے تعریف بکی، آسمی بلوچی ہمینچو کم انت۔ اور آسمی انگا من ترا یک نصیحتی کی بہ براتی نو، آ تئی وتی کیفی زورے نہ زورے۔ تو ماشاءاللہ شریں مردمی، یقین بکن منی ای مسجد اینچو مسلمان نشتہ، ای درسن چی ما انشاءاللہ دعا ہم کنائینی، شما ہم دعا بکنت، او منی عزیزاں۔ ہر جاگہ منی آواز رو ہم دعا بکن۔ آسمی بلوچ یقین بکن کہ گانا جنگ ءِ جد وت شرعاً جائز نہ انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ گانا گوشداری قیامت تائی گوشاں جہنم ءِ سرپ مان کنگ بیت۔ نو تو یک مردمے گانا گوش داری آرا سرپ مان کنگ بیت، یک مردمی کہ گانا دنیا گوش بداریت، یہ سجے مردمانی گناہ پدا ہمائی سرا۔ تو گانا جنگ گناہ انت، گناہ کبیرہ۔ من نہ گوشاں گانا جنگ کفر انت، نا۔ ہاں، اگر یکی گوشی، کے گوشی گانا کفر انت، کے گوشی گانا جنگ مطلب اشی کہ گناہ انت، گڑا آ بزاں کہ وت پہ زور نہ لوٹی و پہ زور یعنی دین دائرہ نہ لوٹی۔ بسمجھ کہ گانا گناہ انت۔ چر شما ہرکا گانا گوش داری، آ بسمجھی کہ گناہ کاری ما کنگا ہوں۔ اے گپا یاد بدارے۔ اگر تو بسمجھے کہ گناہی من کنگا ہوں، پدا بھی قیامت تا ترا جہنم سرپ گوشا مان کنگ بیت۔ اے گپا یاد بدار۔ نو تو گانا گوشدارو کہ ترا سرپ مان کنگ بی، آ کہ دنیا ہارا گانا گوشدارائنی، آئی قیامت تا چی حال بی؟ چر اگر اللہ معافیا بیتی مسلمان آرا، فیغفر لمن یشاء و یعذب من یشاء۔ اللہ پاک فرمانی، من یک مسلمان یارا بروٹی عذاب بدی یا معاف بکی، منی کارے۔ لیکن غیر مسلم آرا اللہ ہر حال عذاب دنت۔ اے گپا یاد بدار، آرا اللہ معاف نہ کنت۔ چیا کہ اللہ ای بارہ اعلان کتا کہ ہمارا معاف نہ کن۔ سمجھتے نا؟ گڑا اگر آسمی بلوچ ماشاءاللہ اگر تو یک فکری بکن کہ بس من نو ای کار جندا یلہ دئی، واللہ تئی وجہ چی، یعنی تو یک ماڈلی جوڑ بے۔ تو گوشے بلکہ گانا باز من اللہ روزی نہ دن، کتانی گپا نہ جنے۔ جنید جمشید 1 1 کروڑ روپیہ آئی پروگرام حاصل کتا، 1 1 کروڑ گانا جنگ۔ وت وتی انٹرویو داتا گوشی۔ پاکستان توکا بلائیں نام، بلکہ پوری دنیا توکا تو بگو بلائیں نام۔ گانا یلہ دات، کلدار کلدار محتاج بوت، اللہ امتحان گت۔ لیکن اللہ پدا ہمیں جنید جمشید را سیر کو، آباد کت، آئی برانڈ نو چلگاینت۔ اور اللہ پاک ہمیں جنید را دارالعلوم کراچی قبرستان توکا جاگہ دا کہ اودا عام مردم سوچت بھی نہ کن۔ اگر تو گانا یلہ مداتی تو سوچت بھی مکتیں کہ ترا دارالعلوم کراچی شیخ الحدیثانی کرا تو تئی قبر بنیت۔ یعنی ما آخرت کی حوالہ چی گپاں، دنیا کی حوالہ چی نہ۔ تو اللہ پاک چون عزت دات، نعتی جت، اللہ تعریفی کت۔ تو اے آسمی ترا اللہ وشیں گٹی داتا، نعت دنیا توکا، حمد دنیا توکا۔ تو یعنی اسلامی دنیا توکا وتی تی کرا کار باز انت۔ اگر زر ترا کم رسی، بلے اللہ رضا ترا رسیت۔ یقین بکن، اگر تو ای چیزا بھی توبہ بکنے، ای نو تئی ذاتی مسئلہ، چیا کہ میں مسلمانانی توکا باز ہستاں گلوکاراں گانا جناں، کسی گانا جن یا ای ذاتی مسئلہ۔ ما صرف ہمینچو گوشت کناں گانا گناہ ہے۔ اگر کسی گانا گوشداری، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، آنک یوم القیامہ، یدخل فی اذنہ آنک یوم القیامہ، قیامت ای گوشان توکا جہنم سرپ مان کنگ بی۔ ما زیادہ زیادہ ہمینچو تر گوشت کناں۔ لیکن اگر تو توبہ بکنے، واللہ یہ شری قدمے، یہ زبردستیں تو یک امیج ایر کنے۔ بہرحال من دعا کیں تئی واسطہ ہر وقتا، اور شما ہم دعا بکنت کہ اللہ پاک میں درسی گلوکارانا چہ گلوکاری چی توبہ نصیب بکنا، بگوشت آمین۔ تو اللہ پاک فرمانی، منی نیکیں بندہ التائبون، توبہ کنوک بنت۔ العابدون، عبادت کنوک۔ الحامدون، منی حمد بیان کنوک۔ السائحون، منی خاطرا سیاحت کنوک، یعنی روچگ داروک۔ الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر، والناهون عن المنکر۔ کیا سجدہ کنوک بنت، امر بالمعروف کنوک بنت، نہی عن المنکر کنوک بنت، نیکی حکم دیوک بنت، بدیا چہ داروک بنت۔ بلی توری سوشل میڈیا توکا زا و ماتی گواری جنی ہر وڑے، لیکن آ امر بالمعروف نہی عن المنکر کار یل نہ داں۔ دھمکی بھی وا، وڑ وڑے نوشیں گپ بھی اشکوکاں، وش وڑے، یعنی وڑ وڑے بیہودیں الفاظ آ گوشداری، بلے آ اے گپاں وتی امر بالمعروف نہی عن المنکر دیما رکاوٹ نہ کنت۔ تو اللہ پاک فرمائنیت، والحافظون لحدود اللہ، مومن ہمائیں کہ اللہ حدود پاسداری کنت، اللہ حدودانی رعایت کنت، آ حدودی کہ اللہ ایر کتا، آئی رعایت کنت۔ یک بلائیں عالم یک تفسیر تو لکھتا کہ اللہ حدود رعایت چیار گوشت۔ یاد بدارے، ای گپا ما شما بسمجنت، خدا را ای گپا بسمجنت۔ اللہ حدود اش انت۔ مثلاً ترا یک غیر مسلمے گوما محبت، مثال دیگا، تو آرا دوست دارے، آ تئی کرا رو، تو آئی کرا کائے، سنگتی تئی چاہ ورگ بگر بدار، ای مطلب اشی کہ تئی دوست ہے۔ لیکن اللہ حدودانی تر رعایت کنگی، ای نہیں کہ نو آئی دستکوش بھی تو ورے کہ منی سنگتی۔ ای نہیں کہ تو گوشے نو آئی گوما سانگ بندی کی کہ منی سنگتی۔ آ مرتا ما آئیے جنازہ رہی، آئی مغفرت واسطہ دعا کی، اللہ پلانی مغفرت بکا کہ منی سنگت، اے بزاں تو حدود چی ڈن درت کے۔ حتیٰ کہ یک مردمی تہجد نماز پاد کے، مردم درو وپتگن، ای پاد کے نو کوکاری پیری کلنگ کنا، کٹنگ کٹان، اور انچوش کن درسانی واب حراب، لیٹ چالو کن، بری یک چیزی کن، بری یک پادا تہجدیں، بری یک کشی، واللہ ای حدود اللہ چی ڈنی مردمی۔ چیا تہجد فرض نہیں، تو پرچے دگرانی واب حراب کنگا ہے؟ تہجد و یک انفرادی نمازی، ترا ثواب رسید اگر تو تہجد وانے، بلے اشی مطلب چی کہ تو ایدگرانی واب حراب بکنے، ای حدود اللہ چی ڈن تو کار کنگا ہے۔ افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنة بسلام۔ نبی فرمان پیش سلام ببیت۔ افشوا السلام، پیش سلام ببیت۔ اور وتی صلہ رحمیانی، وتی سیاد و عزیزانی گوما شریں صلہ رحمی بکنت، آنی دلجوئی بکنت۔ اور نان بوارینت گژنگانت۔ مخلوق شپا واباں، شما پادائے تہجد بوانت۔ اگر اے کار شما کتا، جنت گوں سلامتی گوں داخل ببیت، پہ وشی گوں جنت داخل ببیت۔ تو بہرحال اللہ حدودانی رعایت کنگی انت۔ وبشر المؤمنین، اور مومنانا خوشخبری بھی دیت۔ اگر آ مومن کہ کاراں کنا، آنا خوشخبری بھی دیت۔ تو منی عزیزاں، منی موضوع ہمیش ات، یکی و کابل فتح مبارک بادی، دومی عاصمی۔ ماشاءاللہ، یقین کا ما ہمینچو آئی تعریف کی کم میں دلے توکا پترت۔ بہرحال کہ ضرور کہ یعنی کہ چی من گوشگا اتوں کہ عاصمی اگر مکمل ای چیزے جندا چی توبہ بکن، یقین بکن، یاد کن کہ آرا یک مردمی نصیحت کتگ ات۔ آ یاد کن کہ قیامت تا آرا اللہ پاک چونی بلائیں اجری دنت، چونی بلائیں ثوابی دنت۔ تو بہرحال ای چیزانی توکا وتارا بایدیں کہ ہر مومنی، انو من گپاں شما اگر کسی گانا گوشدارے، مرچی تقریباً صدے توکا 90 مردم گانا گوشداری۔ خدائے قسم ہے، اگر تو گانا گوشدارگا یلہ بدیے، تو وتی سورا بالکل گانا بجانا بند بکنے، تو بسمجھے کہ اللہ حکم خلافی، تو خود بخود ای چیزانی حوصلہ افزائی ختم بی، خود بخود مسلم معاشرے توکا ای چیزانی جند نہ بنت۔ لیکن چونکہ منی تی چوکے سور بی، اگر یکی گوشی گانا مچلائیں، ارے نا دتکی سوری، اے داں دتکی سوری من کنگا ہوں کہ من گانا مکئی۔ نو گانا چلی، ہمسایگانی واب حراب، انچی انچی کدی کدی گانا بنتے کہ آ گانا توکا یعنی کہ ہما احترام والا لفظ بھی نیست۔ انچیں گپ آ گانا توکا مان کہ آ گپ عزت بھی خلاف انت۔ اے درو گوش دارگا انت۔ زانے گانا کہ لگی وہ پدا ناچ ہم بی۔ نو گانا سرا پدا ناچ ہم بوگا، جنین آدم ناچ کنگا۔ ای درو منا ترا قیامت تا معلوم با کہ ما چی کتا، دنیا معلوم نہ بی، قیامت تا پدا معلوم بی۔ تو بہرحال منی عزیزاں، ما عرض کنگا تو کہ افغانستان فتح مئے گو شمے مسلمانانی عزت، مئے گو شمے دین سربلندی، مئے گو شمے ہما مورال بلندی، مئے گو شمے ہما سب کچھ یقین بکن۔ اور وتی اللہ ء گوما محبت بکن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، والجہاد ماض منذ بعثنی اللہ۔ اللہ ہما روچا کہ منا نبی کتا، ہما روچا چی بگر، الی ان یقاتل آخر امت الدجال، یعنی کہ آخر تک دجال ء گوما تک مقابلہ بی، منی امت ء جہاد ہمیشہ چلی کہ چلی، جہاد کدی بند نہ بیت۔ الجہاد ماض، جہاد بیت کہ بی، جہاد کدی بند نہ بیت۔ اور آ مردم کہ مجاہدی، لا یبطلہ جور جائر ولا عدل عائل، نہ آرا ظالم ظلم چہ جہاد داریت، نہ عادل عدل آرا چہ جہاد داری۔ آ وتی جہاد کدی بند نہ کنت، آ کدی بھی جہاد توکا وتارا توقف نہ کنت۔ سمجھتے نا؟ امریکہ ہمیں سمجھت کہ ما پورا مجاہدان ختم کئی، جہاد آرا ختم کئی۔ قرآن موجود ہے مسلمانان توکا، تو جہاد ختم کرے۔ یہ امریکہ ہما ظالم بے عبرتی، یقین بکا اشیا قادیانیانا مسلط کو چیئے واسطہ؟ وقتی کہ ایسٹ انڈیا یتکگت، برطانیہ چی انڈیا ہندوستان اس را قبضہ کنگا، تو اشیا اودا چارے ما چون بکیں کہ مسلمان آنا ما جہلات بکیں۔ اشرا لہتینا گوشت میں منافق قسم مردماں کہ تو جہاد ختم کن۔ انچیں وڑی بکن جہاد ختم بی۔ مشورہ بو چون جہاد ختم بی؟ چیزی اگو قرآن توکا جہادی آیتاں کش۔ چیزی اگو نا قرآن کشگ گپا نہ جنے، اے مارا شمارا مطلب تلوات کنے، تباہ کنے ٹنگ۔ اے کارا نہ کنے۔ اچھا چون بکنن گڑا؟ گوشی یک مردمی سلیکٹ کنے، آرا نبی بنائینن نے۔ آرا چی بنائینن نے؟ نبی بنائینن نے۔ گڑا سے مردم انٹرویو دیگا ات۔ ہما کہ خبیث تر ایشان پسند بوت۔ اے چارے ای خبیث، ای میں مطابق ہیں، ہمیں غلام محمد قادیانی۔ ما تئی سپورٹ ءَ، ما ترا ہر وڑا تعاون کناں، بس تو وتی نبوت ءِ دعویٰ بکن۔ یقین بکن، اے مردا نبوت ءِ دعویٰ کت۔ اولی کار اشی ہمے کت کہ من نبی اوں، جہاد ختم انت۔ جہاد ختم بوگ ءِ اعلان کت۔ لیکن علماء دیوبند ترا چو یلہ دیا؟ علماء دیوبند ءَ جہاد کت اور اشانا ذلیل کت، اشانا در پہ در و خاک پہ سر کت۔ اے درتکاں، لیکن اشاں وتی ہما پون و چل و پون ہمدا ایر کتاں، تنگہ تک مئے سرا مسلط انت۔ یقین بکن۔ نو ای وڑا چارتی ما اودا و منی کار نہ بوتاں، بلے خیر کمکی مسلمان ما وت وتا میڑینتاں، دو گروہ کتاں۔ نو ہمے پیما منی عزیزاں، نو اشیا چارے اشانا کارپٹ بمباری بکاں، بلی مکمل درو ختم با۔ لیکن نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ اللہ ءِ روک کتگیں موم بتیارا، اللہ ءِ روک کتگیں بتیارا، امریکہ و نیٹو گوشی ما اپ کنن نو اشرا، ما کشن نو اشرا، ما توسان، تئی اپ ختم باں، تئی جگر گوات گراں، تو تباہ و برباد بے، لیکن اللہ ءِ روک کتگیں موم بتی و اگربتی و اللہ ءِ روک کتگیں چراغ کدی بھی نہ توسیت، بالکل نہ توسیت۔ اگر اشرا عبرت است بوت، چدن چی توبہ انت اشرا۔ لیکن اگر بی عبرتی بی حال بھی کہتے، بیا ترا اللہ بیاری تئی پیما ما شر زانے۔ اے نہیں کہ تو کائے پدا ترا یلہ دیا۔ سوال پیدا، بلے نون نے۔ اے گپا یاد بدارو نون نیت۔ سمجھ دینا نو پریشی توبہ ایں۔ تو بہرحال عزیزاں، یہ آخری حدیث سنائنی پدا موتی بیان اختتام پذیر کہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک روچی نندوک انت۔ صحابی فرمانی، قال كنت جالسا عند رسول الله صلی اللہ علیہ وسلم۔ امن ءِ روچی مکہ فتح بوتا، دنیا توکا امن ءِ، جنگ نی، ہچ نی، مخلوقاں وتی اسلحہ کشتگ انت، زہم ایر کتگ انت، وتی سلاح ایر کتگ انت، جنگ نی، فتح انت دنیا۔ گوشی یک روچی ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ نشتگ اتوں، فقال رجل یا رسول اللہ، یک مردی درائیں گوشت، یا اے اللہ رسول، ازال الناس الخیل ووضعوا السلاح، مخلوقاں وتی اسپانا، وتی سلاحانا نو یلہ دات، وتی سلاحش کشتن۔ وقالوا لا جہاد، گوشتی نو جہاد نہیں، نو ضرورت نہیں جہاد ہے، چیا کہ اسلام بول بالا بوت۔ فاقبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوجهه، نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی دیم مبارک ہمیں مردے نیمگا چکرین۔ وقال كذبوا، گوشتی دروگ بندی۔ ہمیں مردا کی گپ جتا ہمایا دروگ بندی، آ دروگ بندی۔ جہاد ختم نہ بیت، قتال ختم نہ بیت۔ جاء القتال ولا يزال من أمتي أمة يقاتلون على الحق ويزيغ الله لهم القلوب الأقوام ويرزق من حتى تقوم الساعة۔ اللہ قیامت تک ای جہاد بند نہ کا۔ ای مخلوق اسلام خلاف کاین، لیکن ای مسلمان آئی خلاف کلمہ حق بلند کنن۔ اور آنی رزق ہمیشی توکا بیت، آ چمی رزق مال غنیمت چی ورن، اور ای قیامت تک بیت، اور قیامت تک منی امت جہاد کا، یہاں تک کہ دجال فتنہ بیتی۔ واجہ فرمائے جہاد کدی ختم نہ بیت، جہاد ہمیشہ بیتے کہ بیتے۔ جہاد ختم بوگے ہر کسا نام گتا، آئی غلط کتا۔ ای جہاد توکا مجاہد مسلمان روزی مان انت۔ یقین بکن، کروڑانی ہیلی کاپٹر، کروڑانی اشانی بمب و اشانی تیر و تپنگ، اشانی بارے چونے چونے اسلحہ، اشانی چونے چونے قیمتی چیز آئیں مجاہدینی دستا کپا۔ ای کنا ویڈیو دا ٹرمپ چاری تو بائیڈن چاری تو جو بائیڈن کے چاری تو اتو دست و پاد بزگانی لرزگایا۔ ارے میں ای یعنی قیمتی مال اشانی دستا کپتا، میں ای سجی اسلحہ اشانی دستا کپتا، میں ای سجی طاقت اشانی دستا کپتا۔ وقتی کہ صدارتی محلہ پترتا، چی اشانی حال؟ اشرف غنی وقتی کہ صدارتی محلہ ما ٹیمبا کہ پترت، چون یعنی گوتی پاگوکا پیدا کہ دنیا گلے کہ اشرف غنی نو میں سرداری۔ اللہ انچو ذلیل کت کہ در پہ در خاک پہ سر۔ ہرکا حیران کہ کجا شتا، چیزے گو ازبکستان شتا، چیزے گو انڈیا شتا، ازبکستان گو منی کرا نیتکا، انڈیا گو منی کرا نیتکا، رندا حال درت کشی دبئی شتا۔ اے وڑ یقین بکن اللہ ذلیل مکنات۔ اللہ مردم آرگے ذلیل بکت۔ ہمیں وڑ، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ بگو، اللہ مالک الملک، بادشاہانی بادشاہ ما انت، شہنشاہی تمائی انت۔ کیرا بلوٹی بادشاہت بداں، کئی بادشاہیت پچ بگیت، کیرا عزت بداں، کیرا ذلیل بکت، ہمائی دستا انت درو۔ اللہ ہر چیز سرا قادر انت۔ اور آخری ہم یکیں گپا جی پدا وتی بیان اختتام کئیں۔ انشاءاللہ منی گپا نوٹ بکنت اور منی گپا وتی کرا انشاءاللہ سیو کنت۔ انشاءاللہ نو اسلام ہر سال، ہر ماہ، یعنی ہر ماہ و ہر سال انشاءاللہ ترا نظر کیت کہ اسلام مزید عزت دار بوان انت و اسلام مزید ترقی کنان انت انشاءاللہ۔ نو آ روچ ختم بوتا کہ مسلماناں باز ذلت، باز ظلم، باز تکلیف دیست۔ نو انشاءاللہ مظلوم نو پدا سرداری روچ اتکا، مظلوم انشاءاللہ نو پدا واجہی روچ اتکا۔ شما منند و بچارت کہ انشاءاللہ مارا شمارا معلومات رسید کہ اللہ پاک چون اسلام آرا روچ بروچ ترقی دیانت اور انشاءاللہ اسلام بول بالا بیت۔ بہرحال دعا کنیں اللہ پاک مارا شمارا اسلام کو مخلص بکن۔ اور دعا کنیں منی عزیزاں، خصوصی دعائے درخواست چر شما میں مدارسانی واسطہ۔